مرحبا، اليوم بدنا نشوف دركيمن اكو. دركيمن اكو هي لعبه استراتيجي جيم، سكواد بيس استراتيجي جيم. طبعا بيكون عندك مجموعه جنود، اثنين جنديين هلا معي، ممكن يكونوا اربعه لحد الاربعه، وبصير بدك تعمل انت مهمات معينه. هلا الفكره هي انه انت بهي اللعبه ما راح تلعب بكيبورد وماوس ولا بكنترولر ولا شيء، حتلعب بصوتك. فهلا اللي حيصير انه انا الحمد لله اني عم بحكي لغه ثانيه غير الانجليزي، ولا كنت لقيت هلا المنيو عم تشتغل مثلا اوبشنز اوبشنز باك باك فويس كالبريشن. في كون تيجي تعمل فويس كالبريشن اذا بدك تظبط ال هلا هون بس تقول هاي هاي هلو. اوكي، فيك مثلا تقول لو، فيك تعلي صوتك او توطيه. فخليها على الميديم، ميديم كويسة. فيك تختار اللغة loud and clear to test recognition. loud and clear. اوكي، شايف سامعني منيح. باك. هلا الفكرة وين؟ عندك هدول الاثنين، هدول الاثنين عندهم هم بدهم يروحوا يعملوها، وانا راح اعطيهم شو يعملوا بالصوت. اوكي، فشوف كيف. What? We're not alone. Sam, check the map. Got him. They're laying an ambush. هلا بدي اخلص هاي المشن، بدي اعمل طريقه. ميراندا موف تو الفا 1. ميراندا موف تو الفا 1. شايفين كيف مرات ما بيسمع مزبوط؟ ليش؟ لانه انا عم بحكي بتون شوي معصب او شوي كذا. خليني احاول مره ثانيه. ميراندا موف تو الفا 1. ميراندا موف تو الفا 1. ميراندا موف تو الفا 1. Understood. كورين موف تو الفا 3. Corin, move to Alpha 3. Okay. Corin, move to Alpha 4. Got it. Miranda, switch to charge. I stammered the grenade launcher. Switch to charge. Miranda, switch to charge. He's down. Miranda, switch to pistol. Corin, move to Bravo 2. شايفين كيف لما صار صوتي رايق صار ياخذوا الأوامر مظبوط. Miranda, switch to pistol. Sam, have them recharge if you think they need to. When they're ready, move them forward to Miranda, the switch to pistol. Acknowledged. Miranda, switch, move to Bravo 5. Corin, move to Bravo 4. Miranda, move to Bravo 5. Sam, three more enemy units coming from inside. Miranda, move to Bravo 6. Corin, move to Bravo 5. You're trying to get us killed? Corin, move to Charlie 5. Miranda, switch to charge. Miranda, focus on 3. Miranda, switch to pistol. Miranda, switch to pistol. Copy that. Everyone, focus on 1. We need to head inside. في الأوامر. How do we know Grace is still there? By going inside and checking. They're probably watching the front. Sam, you want both of us to head to the back, or should we split up? Back door. Everyone recharge. هلا استعملت بطارية. بدك تدير بالك انه ما تستعملهم كلهم، هدول مثل الريلود. إذا صار صفر بيموتوا، طبعا ريشارج بيرجع بيعبي الهيلث تبعهم، أو الشيلدز فعليا، لأنه أنت إذا راح الشيلد خلص بيعتبر أن الهيلث تبعك راح. أوكي. ريتش. Everyone breach. Everyone breach. Focus on 2. Acknowledged. Go in. Hello. بالعادة هم المفروض يعطيني كوماند انه breach. Breach. Copy that. Yes. Everyone move to Echo 3. Does not look safe, Sam. Focus on 1. You got it, Sam. Perfect. A little help? I'm taking this. Corin, stay back. God damn it! One of them's got a charge gun. I know. Everyone focus on 3. Our corner on the sweet tech market is gone. So depressing. Random move to Echo 2. Acknowledged. بعدهم عن بعض. طبعا بالماوس بس عم حرك الماب.
Okay. Corrin focus on 5, Miranda focus on 4. Miranda focus on 4. Corrin focus on 4. I'm under 20%. Okay. Corrin, خلاص مش الحال. Everyone recharge. Everyone recharge. Just two of you? Well, good job, I guess. Shut up. Everyone who carries a gun seems to be a jackass. Yeah. Miranda! حركات. Now, was that so طبعا hard? ويل ويتن ولورا بيلي الأصوات تبع الممثلين فيعني كتير ناس ظريفة بالتمثيل الصوت عارفاني مين جايبين We've got incoming soldiers. Estimated demeanor, kinda mad. Grace, grab one of the soldiers' pistols. Sweet. Everyone recharge. Last one. Yes. The one with the red bars has much higher health. You should take out green or yellow soldiers first. Corrin focus on 3. You got it. Miranda switch to charge. You want me to go help Rhett and bitch face? Miranda focus on 2. Miranda switch to pistol. Or just don't say anything cool. Miranda switch to pistol. Nice shot. Okay. Corrin focus on 4. Everyone focus on 4. Everyone focus on 4. Excellent. هلا المشكلة ما عبدال عندي هيلث طبعا في على اساس القصة هي انه في مؤامرات وما مؤامرات وهيك شغلات بس لاحظتوا كيف الكنترول تبعه هلا لاحظوا لما احكي بصوت عالي كتير او واطي كتير ما عم يسمعوني لما احكي بنبرة عالية كمان ما عم يسمعوني لما اسرع بالحكي ما عم يسمعوني فاهم شيء انك انت لما تلعب تكون رايق وهادي وانت عم تعطي الاوامر يعني بدك تدير بالك يوسف إتا. I'll tell you where it is. I just need something in return. Well, aren't you the type? Everyone recharge. How do we know you have the location at all? There must have been a reason Heather's. Okay. فمثل ما كم شايفين. هلا مع الوقت بصير معك ناس أكتر بصير معك كمانز أكتر. مثلا فيك تقول لا تتحرك لحتى أقول لك الكلمة. فبتقول له on my mark go to alpha 4 مثلا. بعدين بيوقف وبينطر بس تقول مارك بيقوم بتلاقيه مشي فمهم مرات انه ما بدك تعطي الاوامر دغري ممكن تقول له مثلا لما اقول لك امشي او لما اقول لك اوس ففيك تعملها هي كمان فيك كمان تحدد everyone but Corrin move to كذا اوكي فعندك هدول الاوبشنز كلياتهم بشكل عام الجيم كتير حلوه كتير ممتازه الفويس كتير بالقط صح طبعا رفرنس كارد بيطلع لك هون الكوماندز شو هي كلها ياتا زوم ان زوم اوت هولد بوزيشن لا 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 شيلدز داون شيلدز اب سويتش ويبن ف كثير شغالين الجماعه مزبوط طبعا في اسلحه بتسحب لك اشياء اكثر يعني بدك انت تلعبها لحتى تفهمها مزبوط بس الفكره انك تنتبه انه الموضوع بالصوت فبدك تكون عم تلعب محل هادي وبده يكون انت مناسب اللي صوتهم جيد طبعا هذا الشيء اللي بخلي اللعبه منيحه وبخلي اللعبه سيئه كمان انه ما في كنترولز غير الصوت هذا بيخليها شوية ليميتد يعني اذا انا مثلا والله ما بفيني استعمل كيبورد وماوس طب اذا انا مثلا صوتي بزقزق مثلا ولا ولد صغير ولا كذا انا ما بعرف اذا حيزبط ولا لا بس بدك تجرب اوكي يعني هذا الشيء لازم تجربه هلا انا معي ما لقيت مشكلة بالصوت في ناس كتير جربت اللعبة والصوت ممتاز يعني ك ريكوجنيشن انه يفهم صوتك كتير منيحة التكنولوجي تبعها بس كمان ما بعرف انا ما بقدر اضمن شغله كمان بدي اقولها التمثيل الصوت ممتاز يعني الممثلين كتير شاطرين والميوزك كتير حلو الميوزك تبع اللعبه كتير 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 ظريف فاذا انت من الناس اللي بحبوا الميوزك الميوزك تبع هاي اللعبه جيد المهم هاي ذير كيمن ايكو لا تنسوا تعملوا لايك سبسكرايب وشير ونشوفكم بعدين سلام